ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدىلىكتە سىلەر بىلەن بىر مۇھاكىمە قىلايلى بىر جۈملىدىن، ئىككى جۈملىدىن. بۈگۈن چىسلاغا 2019-يىل 9-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە جۈمە. يۇقىرىدا لېكسىيەلىرىمىزنى كۆرۈپ ئۆتتىڭىز. شۇ ئىككى لېكسىيە، ئىككى پارچە لېكسىيەنى دەۋر قىلايلى. بىرىنچى لېكسىيەدە بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندىنىڭ مەسلىھەتچىسى، جۇڭگو مەسىلىسى بويىچە مەسلىھەتچىسى فىلىس بارى شياڭگاڭدا مۇخبىرلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا نېمە دېدى؟ يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەنداش. جۇڭگو تاۋارلىرىغا 50%تىن 100%كىچە تاموژنا بېجى قويۇلىدۇ. ئەمدى ئويلىنىپ كۆرۈڭ، تاموژنا بېجىنىڭ نورمىسى شۇ دەرىجىگە يەتكەندە، سىز بىلەن بىز دۆلەتلەر ئارا سودا تىجارەت قىلىپ باققان ئادەملەر ئەمەس، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداقتىمۇ ھاياتتا، مۇشۇ ھاياتتا بىللە ياشاۋاتقان ئىكەنمىز، تەسەۋۋۇر قىلىپ باقايلى. 50%تىن جۇڭگو تاۋارلىرىغا 100%كىچە باج قويۇلدى دېگەن گەپ. ئەسلى 1 دوللارلىق مېلىڭغا، تاۋارىڭغا 10 دوللاردىن باج قويۇلدى دېگەن گەپ، ۋەتەنداش. شۇنداق بولامدۇ يا مەن خاتا ھېسابلىدىم؟ شۇنداق بولىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇ يەردە ھازىر فىلىس بارى نېمە دېدى؟ ئىككى دۆلەت ئۆزئارا بارلىق مۇناسىۋەتلەردىن ئادا-جۇدا بولىدىغان بولسا، بۇنىڭ ئاقىۋىتى، كېلىپ چىقىدىغان ئاقىۋىتى پۈتۈنلەي جۇڭگو ھۆكۈمىتىنىڭ كېلىشىم ئىمزالاشقا يېقىن كەلمىگەنلىكى ۋە كېلىشىم توغرىسىدا ماقۇل دېمىگەنلىكى، كەينى-كەينىگە يېنىۋېلىپ، قوشقۇنغا ئولتۇرۇۋېلىپ، ۋاقىتنى كەينىگە سۆرىگەنلىكى مۇشۇ سەۋەب بولدى دېمەكچى بولدى فىلىس بارى. دېمەك، بىز بۇنىڭدىن نېمىنى كۆرۈۋالىمىز؟ تېخى 19-كۈنى باشلانماي تۇرۇپلا، بۇنى پىرېزىدېنت ترامپ ۋە پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىسى خەۋەر تاپتى بۇ سۆھبەتنىڭ قانداق بولىدىغانلىقىدىن دېگەن گەپ. تېخى بۇنىڭ ئاخىرىدا ئاڭلايسىلەر، بىرەر ئابزاسنى تولۇق كەلتۈرىمىز ۋەتەنداشلار. ئاڭلايدىغان گەپ. دېمەك، بۇ قېتىم جۇڭگو ھۆكۈمىتىگە پىرېزىدېنت ترامپ يەنە يول قويۇپ، مەسىلەن، نېمە بولدى؟ 10-ئاينىڭ 1-كۈنى يولغا قويۇلىدىغان تاموژنا بېجىنى 10-ئاينىڭ 15-كۈنىگە سۈرۈپ بەردى. قاراپ باقسىڭىز، بۇ 2 يىلدىن بېرى جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋەتلەردە پىرېزىدېنت ترامپ يول قويۇپلا، يول قويۇپلا، يول قويۇپلا كەلدى. جۇڭگوچۇ؟ جۇڭگو كەينىگە يېنىۋېلىپ، گېپىدە تۇرماي، بىر كۈنى ئوڭدىن چىقىپ، بىر كۈنى سولدىن چىقىپ يېنىۋالدى. ھەر ھەپتىدە بىر قېتىم دېمىسىمۇ، ھەر 2 سائەتتە بىر ئۆزگەرگەندەك ئۆزگەردى. بۇنىڭ بىر نۇقتىسى، مەن سىزگە ئېيتسام، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، جۇڭگودا پىكىر قالايمىقانلىشىپ كەتتى. جۇڭگودا تەپەككۇر يولى قالايمىقانلىشىپ كەتتى. نېمە قىلارىنى بىلمەي قالدى. بىرىنچى سەۋەب ماۋۇ. ئىككىنچىسى كالتە پەملىك. دېمەك، بۇلاردا تەپەككۇر ئادىتىدە ۋە بىر دۆلەت بىلەن سۆھبەتلەشكەندە، بىر سۆھبەت قۇرىدىغان ۋاقىتتىمۇ مۇقىملىق يوق، ئىزچىللىق يوق، بىر پىكىرلىك يوق جۇڭگودا، جۇڭگو ھۆكۈمىتىدە. قاراپ بېقىڭ. بىر ۋاقىتتا شاڭگەنلىڭ، يەنە بىر ۋاقىتتا خۇاڭخې دەرياسىدىكى تاتلىق مۇھەببەت. كۆرۈپ كەلدۇققۇ، ۋەتەنداش. بىز تەھلىل قىلىپ، لېكسىيە سۆزلەپ، ئۆزئارا سىلەر بىلەن بۇنى كۆرۈپ كەلدۇق. بۇ قېتىم ئەمدى سەن 10-ئاينىڭ 1-كۈنى قولغا كەلتۈردۈڭ ۋاقىتنى، ماكاننى، زاماننى. تاموژنا بېجى قويۇشنى پىرېزىدېنت ترامپ ئۆز قولى بىلەن 15-چىسلاغا كېچىكتۈردى. سەن ئەمدى كېلىپ نېمە دېمەكچى؟ دېمەك، سېنىڭ رايىڭدىن قارىغاندا، جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى ھازىر پىرېزىدېنتنىڭ مەسلىھەتچىسى شاڭگاڭنىڭ گېزىتىگە سۆزلەپ بەرگەن سۆزنىڭ رايىدىن قارىغاندا، جۇڭگو كومپارتىيەسى سىزنىڭ مەيدانىڭىزدا يەنە ئۆزگىرىش بولدى دېگەن گەپ. ئۆزگىرىش بولمىدى، قېتىۋالدى دېگەن گەپ ئەمەس، ئۆزگىرىش بولدى دېگەن گەپ. چۈنكى سىز بۇ يەرگە كېلىشتىن بۇرۇن ۋەدە بەردىڭىز، كۆرۈشىمىز دېدىڭىز، 19-چىسلا كۆرۈشتىڭىز، 20-چىسلادا پىرېزىدېنت ترامپنىڭ مەسلىھەتچىسى فىلىس بارىنىڭ شياڭگاڭدا سۆزلىگەن سۆزىدە ئۆزگىرىش بولدى دېگەن گەپ. دېمەك، بۇ سودا يەنە پىشماي قالدىمۇ دەپ سوئال قويىمىز بىز سىزگە. ئەمدىلىكتە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار، يەنە بىر ۋەزىيەت، شياڭگاڭ توغرىسىدا يۇقىرى كۆرۈپ ئۆتتۇق. مەسىلەن، نەنسى پېلوسى خانىم خۇاڭ جىپىڭ ئەپەندىنى، خې يىنشى خانىمنى، شۇنداقلا يەنە بىر نەپەر لو گۇەنزۇڭنى چاقىرىپ كېلىپ، بىرلىكتە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى دېسە، مەسىلە شياڭگاڭغا مۇناسىۋەتلىك مەسىلە، يەنى سىياسەت مەسىلىسى قەدەممۇ قەدەم ئامېرىكىدا ئۆزگىرىپ كېلىۋاتىدۇ. يەنى بىرىنچى قېتىمدا چاقچاق قىلدى دەيلى بىز ئۆزىمىزنىڭ قاراپايىم تىلىدا. ئىككىنچى قېتىمدا چاقچاق ئەمەس، ھەقىقىي مەنىگە ئۆزگەردى دەيلى بىز ئۆزىمىزنىڭ تىلىدا. يەنە بىر قېتىم نېمە دەيمىز؟ ئەمدى جىددىي مۇئامىلە قىلىدىغان دەۋرى كەلدى دەپ ھېسابلايمىزمۇ ياكى تېخى بالدۇرلۇق قىلامدۇ؟ قانۇن تېخى، شياڭگاڭ توغرىسىدا قانۇن تېخى ماقۇللانمىدى. مۇشۇ ئالدىمىزدىكى ھەپتىدە ماقۇللىنىشى مۇمكىن، شىتاۋ ئەپەندىنىڭ سۆزىگە قارىغاندا. لېكىن بىز تۈنۈگۈن سىلەرگە لېكسىيەدە نېمە سۆزلىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ئېسىڭىزدە بولسۇنكى، بۇ قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىيو نېمە دېدى؟ ياكى شياڭگاڭ خەلقىنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىنى ھۆرمەت قىلىسەن ياكى بۇنىڭغا مۇناسىۋەتلىك كېلىپ چىقىدىغان بارلىق ۋەقەلەرگە مەسئۇل بولىسەن. بۇ ئەمدى نېمە دەيمىز؟ سىز بىلەن بىز نېمە دەيمىز؟ بۇ يەردە ئەمدى بىز ھېلىقى سىمۋوللۇق خاراكتېر دەيلى ياكى بېشارەت خاراكتېرلىك بىر پىكىر دەيلى ياكى يوشۇرۇن مەناغا ئىگە بىر پىكىر دەيلى. لېكىن شۇنداق دېگەندىمۇ، ماركو روبىيونىڭ بۇ سۆزىنىڭ ئوچۇقلۇقى، ئېنىقلىقى سىز بىزگە ئايان. بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ خۇددى بۇيرۇق شەكلىدەك. ياكى ھۆرمەت قىلىسەن شياڭگاڭلىقنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشىنى، ياكى بۇنىڭغا مۇناسىۋەتلىك كېلىپ چىقىدىغان بارلىق ئاقىۋەتلەرگە ئۆزۈڭ مەسئۇل بولىسەن. ئېچىۋەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىرلەشتۈرۈپ، بۈگۈن نەنسى پېلوسى خانىمنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىغا خۇاڭ جىپىڭ ئەپەندىنى چاقىرغانلىقى، خې يىنشى خانىمنى چاقىرغانلىقى ۋە باشقىلارنى تەكلىپ قىلىپ، بىرلىكتە مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يىغىنى ئۆتكۈزدى دېگەنلىك چاقچاقتا ئالغا كەتتى دەپ بىز بۇنى قاراپايىم تىلىمىزدا چۈشەندۈرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنداق چۈشەندۈرسەك بولىدۇ، بىز قاراپايىم تىلدا سۆزلەيدىغان ئادەملەرغۇ. قاراپايىم تىلدا سۆزلىسەك، دېمەك، چاقچاقتا ئالغا كەتتى دېگەن گەپ. ئەمدى شياڭگاڭغا بۈگۈن 20 بولسا 10 كۈن قالدى. جۇڭگونىڭ دۆلەت بايرىمى نېمە قىلماقچى؟ ھازىرقى پەيتتىن ئېيتقاندا، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ 70 يىللىق ھۆكۈمرانلىقىغا قىلىنغان تەھدىت، يەنى شياڭگاڭدىن كېلىۋاتقان تەھدىت. بۇ 70 يىللىق ھۆكۈمرانلىققا كېلىۋاتقان سەتچىلىك، يەنى شياڭگاڭدىن كېلىۋاتقان سەتچىلىك. ياكى بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ 70 يىللىق ھۆكۈمرانلىقىغا يۈزىنى تۆكۈش، ئابرۇيىنى تۆكۈش. ئەسلى ئەگەر ئابرۇي بار دېيىلسە، يۈزى بار دېيىلسە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ شۇ يۈزلەرنى، شۇ ئابرۇيلارنى تۆكۈش شياڭگاڭدىن كېلىۋاتقان تەھدىت. نېمە دەيسىز جۇڭگو كومپارتىيەسى؟ ئەنلىكتە ھازىر چىن فاڭ ئەنشىڭ، ئەينى ۋاقىتتىكى شياڭگاڭدىكى مەمۇرىيەت، نېمە، سىياسەت مەھكىمىسىنىڭ باشلىقى بىر خانىم دېدىكى، سىز، دېدى، دۇنياغا باب كېلىدىغان قەدىر-قىممەت، قەدىر-قىممەت ئەخلاق نەزەرىيىلىرىنى ياكى قەدىر-قىممەت دېموكراتىك ئىدىيەلەرنى ۋە كىشىلىك ھوقۇققا باب كېلىدىغان ئىدىيەلەرنى سىز قۇچاقلايدىغان ۋاقىت كەلدى، رەئىس شى جىنپىڭ، دېدى. دېمەك، بۇ چىن فاڭ ئەنشىڭ خانىمنىڭ ئالدىغا قويۇۋاتقان مەسىلىسى، بىز باشتا سىلەرگە ھېلىقى پۇلغا قارايدىغان يىللارنىڭ تېلېۋىزىيەسى دېگەن نېمە دېگەن، سىز تاللىۋېلىڭ دېدىغۇ. ياكى لى دېخۇنىمۇ، جاڭ جىڭگونى تاللىۋېلىڭ، ياكى گورباچېۋنى تاللىۋېلىڭ دېدىغۇ. ياكى لى گۇاڭياڭنى تاللىۋېلىڭ، ئاينىمۇ سىنگاپورنىڭ چارىسىنى تاللىۋېلىڭ دېدىغۇ. مۇشۇلارنى ئوتتۇرىغا قويدى، ئەمدى ھازىر يەنە شۇنداقلا تاللىۋېلىڭ دېگەندەك، ھازىر چىن فاڭ ئەنشىڭ نېمە دەيدۇ؟ دېموكراتىيەنى قۇچاقلاشنى تاللىۋېلىڭ. ھازىر مۇشۇ پەيتتە نېمە دەيمىز، ۋەتەنداش؟ ھازىر شياڭگاڭدا بىر ناخشا پەيدا بولدى. بىز ئۇيغۇرلار خان لەيلىنى، ئەۋرىشىمنى، ئاتۇشۇڭغا بارغىنچە چەكمەنىمنى سايە ئەتتىم دەپ توۋلاپ كەلگەن مىللەتمىز. نېمىشقا مەن مۇنداق دەيمەن، ۋەتەندىشىم؟ ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ. بىر مىللەتنى ئىتتىپاقلاشتۇرۇشنىڭ ياكى بىر مىللەتنى جەڭگىۋار مىللەتكە ئايلاندۇرۇشنىڭ يوللىرى ئىنتايىن كۆپ. بۇنى سىياسەت سوتسىيولوگىيەسى تەتقىق قىلىدىغۇ. بىز تېخى ئۇ پەن بىلەن تولۇق ئۇچراشقان ئادەملەر ئەمەس. بۇ بىر مىللەتنى جەڭگىۋار مىللەتكە ئايلاندۇرۇشنىڭ، جەڭگىۋار مىللەت قىلىپ تەربىيەلەپ چىقىشنىڭ يوللىرى ئىنتايىن، ئىنتايىن كۆپ. مەن سىزگە مۇشۇ يەردە بىر سوئالنى قوياي، ھازىر شياڭگاڭدىن كېلىۋاتقان ئىلھام بويىچە. بىز ئۇيغۇرلار كوللېكتىپ توۋلايدىغان ناخشىمىز بارمۇ يوق؟ كوللېكتىپ ئېيتىدىغان ناخشىمىز بارمۇ يوق؟ بېشىمىزغا كۈن چۈشكەندە ياكى جىددىي پەيتتە، ناھايىتى جىددىي پەيتتە، ھايات-ماماتلىق پەيتى كەلگەندە كۈرەش قىلىشقا كېرەك بولىدىغان، بىز ئۇيغۇرلار توۋلايدىغان، كوللېكتىپ توۋلايدىغان ناخشىمىز بارمۇ يوق؟ ھەتتا دۆلەت مارشىمىزنىمۇ چەت ئەلگە چىققاندا ئاران تاپتۇققۇ. شۇنداقمۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ شۇنداق ناخشىمىز بارمۇ يوق؟ ئەپسۇسكى، ئەگەر شۇنداق ناخشىنى ئۇيغۇرلار ئىشلىيەلمەيدۇ دېسەك، بۇ بىر كۈلكىلىك بولىدۇ. ئۇيغۇر ناخشا تېكىستى يازالمايدۇ دېسەك، بۇ بىر كۈلكىلىك بولىدۇ. گەپ، ئۇيغۇرلاردا سىياسىي ئاڭ يوق. شۇڭغۇچە سىياسىي ئاڭ يوق دېگەن گەپ. ئۆزىنىڭ قانداق ياشاپ، قانداق بۇ دۇنيادا ئۆتىدىغانلىقىنى ئويلاپ باقمىدى دېگەن گەپ، ۋەتەنداشلار. نېمىشقا؟ ئۇيغۇر ناخشا-مۇزىكا، سەنئەت مىللىتىغۇ، ئۇيغۇر ئەدەبىيات مىللىتىغۇ، ۋەتەندىشىم. مۇشۇنداق مىللەت. شۇ مىللەت قىلالمامدۇ كوللېكتىپ ناخشىنى؟ ھازىرغىچە يوق. ھازىرغىچە ئۇيغۇرلارنى ئويغىتىدىغان، بىرلىككە چاقىرىدىغان، ئىتتىپاقلىققا چاقىرىدىغان، ئۇيغۇرلارنى جەڭگىۋار مىللەت قىلىپ سەپكە ئاتلاندۇرىدىغان بىزنىڭ ناخشىمىز يوق. بۈگۈن بۇ شياڭگاڭدىمۇ يوق ئىكەنتۇق، شۇنى قارايلى. ھازىر بۇ ناخشا شياڭگاڭدا پەيدا بولدى. مەن بۇنى قارىپايىم شەكىلدە بىر تەرجىمە قىلىپ ئېيتىپ چىقتىم. شياڭگاڭلىقنىڭ بۇ قېتىم يېزىپ ئېيتقان ناخشىسى، مۇزىكا ئىشلەپ ئېيتقان ناخشىسى ھازىر پۈتۈن شياڭگاڭنى بىر ئالدى. ھەتتا بۇنىڭ تەسىرى جۇڭگو قۇرۇقلۇقىغا كىرىپ، ئاشۇ رادىيودا ئاڭلاش ئارقىلىق كۆچۈرۈۋېلىپ، ئۆزئارا يەتكۈزگەن كىشىلەر ھازىر گۇاڭدۇڭدا كەينى-كەينىدىن قولغا ئېلىنىشقا باشلىدى. دېمەك، ھازىر تەھدىت، مۇشۇ ناخشا بىلەن كېلىۋاتقان تەھدىت گۇاڭدۇڭدا قولغا ئېلىشتىن باشلىدى. شۇڭا مەن بۇنى قارىپايىم تەرجىمە قىلدىم. مەن شېئىرىي تەرجىمانمۇ ئەمەس، مەن شائىرمۇ ئەمەس، لېكىن سىز بۇنىڭ مەزمۇنىدىن ۋاقىپ بولالايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. دىققەت قىلىڭ مانا بۇنىڭغا. نېمىشقا بۇ تۇپراقتا، يەنە نېمىشقا كۆز ياش ئاقىدۇ؟ نېمىشقا بۇ ئاۋام خەلق غەزەپلىنىدۇ؟